معرف 4 تمرت 4 أمتاتا جبرن حيل كوربوريشنن حبتام أبوي بلح صوتاي تسايتو بمنجدي كوربوريشنات اتزعبيت مستير حبتامات قدم ممهرنا زانتا روبين هودن بصوتن كنغرنا يذكرني ممهرنا نتي كاب حبتامات سريقو ندخاتات زهب سب كم جيجنا توسدو نبرت حبتام أبوي جن روبين هود كم جيجنا زيكونس كم سرق يحسبو نبره ناي روبين هود اوان كاب زحلف نويح كوينلو سعبتو جن جنا لو سلامتاي حبتامات زي كفلو وي دما حبتامات زياده جبري كفلوم دحري دما ندخاتات يوهب زبل زرباتات بزح غزي يسمع ندخاتاتن ماكلوتن زساقيوم زلو دما از ناي روبين هود اتحساسباي كاب حبتام وسيدكا ندخا مهب ماكلوت بسنكز ناي روبين هود اتحساسبا بزح جبري خفلو حبتامات زي كونس ماكلوت بفلاي دما اتوم لعل زبل اتوت زلوم مهورات ندخاتات يخفلولم حجون ملؤ مردأتا خلونا بتاريخ نجمر تاريخ جبر نتعذب ولا كوا مهورا بوي كإلى تاريخ تمرتن تنبره حبتاما بوي دما كإلى تاريخ جبريز نبره كم زيلو دما بزعبا تاريخ جبري مهارنا أبت مجمرتا أب أمريكان إنجليزن جبري نبرن ساحتجن ممول خوينات زغون جيزياو جبري واتانيرو اتنقص وي بريسيدنت ناب كلهم زيغاتاتو أواجي فنو بريطانوان كاب شحن 799 كساب شحن 816 أنصار نابولين أبزنبروم وج جبري خفلو نيروم أمريكان دما كاب شحن 861 كساب شحن 865 أبزنبر وج حد